آخر او وی تاں کہیں دا ٻال ہئی، او وی تاں کوئی دھڑکے جھل کے آیا کھڑا ہوسی، آخر او وی تاں ماراں جھل تے آیا کھڑا ہوسی، آخر او وی تاں کندن بݨ تے آیا کھڑا ہوسی، آخر او وی تاں اپݨے آپ دے اندر کوئی سمندر رکھ کے آیا کھڑا ہوسی، آخر او کہیں دا ٻال کائنی؟ کیا اوکوں اپݨے پیو دی شفقت کائنا چاہیدی ہئی؟ کیا اوکوں اپݨے ماء دا پیار کائنا چاہیدا ہئی؟ کیا اوکوں اپݨے رشتہ داراں دے ݙکھ سکھ اچ شرکت کائنا چاہیدی ہئی؟ کیا اوکوں اپݨے نانکے ݙاݙکیاں دیاں شادیاں اچ شریک تھیوݨا پسند کائنا ہئی؟ او پرا ہئی؟ ماء پیو کائنا ہس؟ غور کرو، فکر کرو۔ اقبال تہوں روندا ٻیٹھے، آہدے، دھرم کی فکر کر ناداں، مصیبت آنے والی ہے، تیری بربادیوں کے مشورے ہیں آسمانوں میں۔ سب توں زیادہ جیندا دڑکا منا ویندا ہئی، او منبر دے اتے عالم ہن۔ سوچی سمجھی سازش دے تحت انہاں دے منہ بند کرائے ویندے پن کہ عالم حق دا جملہ نہ ݙے سڳن۔ تے شکر منگو، شالا کرے مینار اچوں اذان دی آواز آندی رہوے، اور شالا کرے کوئی حق دی آواز ݙیندا رہوے تے حق دی ہکل مریندا رہوے۔ جیڑھے ݙاݙے بابے میرے، پراݨے ݙاݙے بابے ٻیٹھن، جیڑھلے تہاݙا وقت ہئی اوں ویلے گامن دھڑکے ݙیندا ہئی۔ جیڑھلے تہاݙا وقت ہوندا ہئی اوں ویلے قاضی کلیم اللہ ورگے دھڑکے جھلیندے ہن۔ او قاضی کلیم اللہ دا ناں گھدے سے، ٻڈھڑیاں دی ٻاکاں آندیاں پئین۔ کیوں آندیاں پئین؟ انہاں کوں پتہ ہے ہݨ دھتورے آ ڳئن۔ اڄ ہݨ حق دے جملے کوئی نہیں پیا ݙیندا۔ کون ݙیوے؟ جیڑھا بیچارہ ٻولیندا پئے اوندے منہ وچ ہݙی۔ اے بات یاد رکھائے، جتھاں یزید سر کڈھیندے، اتھاں حسین ہوندے۔ مت پوچھ ان وقت کی بے زبان کتابوں سے، سنو اذان تو سمجھو حسین زندہ ہے۔ صرف آواز نکلݨ دی ہکا جا باقی ہے، جنہاں کوں محراب و منبر مسجد آہدن۔ باقی کتھوں آواز نکلے؟ سب توں زیادہ لوگ یقین وی ہیں بات اتے کریندن، او آہدن آواز مسیت اچوں آئی ہے، ہوکا مسیت اچوں آئے، اعلان مسیت اچ تھئے۔ پتہ چل ڳیا، جیڑھا اعلان مسیت اچوں تھی پووے تاں لوگ اوندے تے یقین کریندن۔ حضرات، سبزی تازی آئی پئی، جلدی نال گھن گھنو، سارے دکان تے ڳئے کھڑے ہوندن۔ حضرات، برف آئی پئی وے، گھن گھنو، مکݨ آلی وے، سارے ڳئے کھڑے ہوندن۔ حضرات، قصائی گوشت بݨائی ٻیٹھے، سارے یقین کر تے ڳئے کھڑے ہوندن۔ حضرات، فلاݨا مر ڳئے، جنازے اچ سارے ڳئے کھڑے ہوندن۔ میں تہاݙے کولوں پچھݨا چاہناں، سبزی دا ہوکا آوے سارے پہنچ ویندن، برف دا ہوکا آوے سارے پہنچ ویندن، گوشت دا ہوکا آوے سارے پہنچ ویندن۔ حضرات، احمد رضا مر ڳئے، کوئی کوئی پہنچ تاں ویسی سہی، مگر اللہ دی ذات پاک فرمیندن، جیلے میں اپݨے واسطے سݙینا نا، ول کوئی نہیں آندا۔ ترے مقام معاشرے دے اندر ایسے ہن، اگر اے ترے مقام محفوظ ہن، تہاݙی جان محفوظ ہے، تہاݙا مال محفوظ ہے، تہاݙی عزت محفوظ ہے۔ اگر ترے چیزاں محفوظ کائنی، نہ ساݙا جان محفوظ ہے، ساݙا نہ مال محفوظ ہے، نہ ساݙی عزت محفوظ ہے۔ پتہ ہے ساکوں؟ سب توں پہلا جیڑھا وݙا امن دی جا ہے، سکون دی جا ہے، او رب دا گھر ہے، جیندے بارے اللہ کریم دی ذات پاک نے 1400 سال پہلے اعلان فرما ݙتا ہئی، وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخَذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ و معنی اور، از معنی جݙݨ، جعل معنی بݨوایا، نا معنی اساں، البیت معنی گھر، مثابہ معنی ول ول آوݨ، للناس معنی لوگ، وامنا سکون آلی جا تے۔ کس واسطے مسجد دے مینار بݨے کھڑے ہن؟ صرف ٹائل ماربل ݙیکھݨ واسطے آئے وے؟ صرف ویڈیو بݨاوݨ واسطے آئے وے؟ صرف سیلفی چھکݨ واسطے آئے وے؟ سب توں زیادہ جیڑھے لوگ مساجد اتے خرچ کریندے پن، اڄ مسجداں عبادت واسطے نہیں، اڄ مسجداں سیر و تفریح واسطے ہن۔ لاہور دی وݙی ساری مسجد، بادشاہی مسجد دے اندر ونڄ کے ݙیکھو، سیلفیاں بݨاوݨ والے کتنے ہوندن تے نماز دی صف وچ کھڑݨ والے کتنے ہوندن۔ کیا مسجد کوں تفریح گاہ واسطے بݨایا ڳیا؟ مسجد تو بنا دی پل بھر میں ایماں کی حرارت والوں نے۔ من اپنا پرانا پاپی تھا، برسوں سے نمازی بن نہ سکا۔ کہیں سݙے ساکوں؟ قبلہ مفتی صاحب۔ حضرات، مولوی آندے پن، جلدی نال آ ونڄائے، سارے آ ڳئے وے۔ بندے سݙے، بندے نہیں ماندے۔ اللہ سݙے۔ بندے سݙن، بندے نی ماندے، اللہ سݙے۔ کس واسطے رب دے گھر بݨن؟ لوگاں نے مسجد دے جا کوں، مسجد دی چار دیواری کوں، مسجد دی عمارت کوں لوگاں نے عزت دی نگاہ نال ݙٹھا ہئی اور ہک متنازعہ بݨا ݙتا ڳئے، ہک مشکوک بݨا ݙتا ڳئے۔ اور اے سوچی سمجھی سازش دے تحت مسلماناں کوں کمزور کیتا ویندا پئے۔ تساں تاں موبائل گھن کے پھوت بݨائی ودے وے۔ کہیں دی ہک اکھ آلا ہے تے کہیں دیاں ترائے اکھیاں آلا ہے۔ ماء موئی گھندیں دھی دا ناں ݙلہ۔ پیو شودے کوں ٹنڈر نہیں ملدا سگریٹ پھوکݨ واسطے۔ اے لعنت او سگریٹ ٻیٹھا پیندے چوک اچ جیندے پھوکے ولا کے نکلدن۔ میرے پیو ڄݨے دبئی کماندے تے جیݙوں دی مݙی آندی ویندی تاں اݙائیں پئی ہے۔ کݙاں کیتی سے فکر؟ خالق دی ذات پاک نے 1400 سال پہلے قرآن مجید وچ اعلان کیتے، تہاکوں سکون کہیں جا تے کینا ملسی۔ اڄ سکون دے متلاشی مشرق مغرب شمال جنوب ویندے پن۔ کوئی 3 مہینے دا ویزا کٹوا تے ویندا پئے، کوئی 6 مہینے دا ویزا کٹوا تے ویندا پئے، کوئی سال دا ویزا کٹوا تے ویندا پئے، کوئی 3 مہینے دا ویزا کٹوا تے ویندا پئے، کوئی 10 ݙینہواراں دا ویندا پئے، کوئی 5 ݙینہواراں دا ویندا پئے، واپس آندا اپݨے گھر اچ ہے۔ ہر کوئی او کجھ آکھ ݙیندے، اوئے سنو فال تے ہی بندے کوں سکون کینی ملݨا، پبلک پلیس توں ہی بندے کوں سکون کینی ملݨا۔ نہ آئرلینڈ اچ سکون ملݨے وے، نہ سوئٹزرلینڈ اچ سکون ملݨے وے، نہ پتریاٹے تے سکون ملݨے وے، نہ مال روڈ تے سکون ملݨے وے، نہ تہاکوں چائنا دے بارڈر تے سکون ملݨے۔ 1400 سال پہلے میݙے رب نے واضح طور دے اتے فرمایا، واتخذوا من مقام ابراہیم مصلی، جتھاں میݙے پاکاں دے قدم لڳ ڳن، اوں دھرتی اتے لنگھوائے، وآمنا، سکون آلی جا اڄ وی اگر ملسی تاں میں خدا دے گھر وچ ملسی۔ کتھوں ملسی؟ جیلے ہر پاسوں رہ ڳیا، اوں ویلے مسیت اچ ٻہہ ڳیا۔ جیلے جوانی آئی، اوں ویلے مسیت کولوں بھڄ کے لنگھا۔ ٻڈھیلا نماز فرض ہے ساݙے اتے۔ اے تاں مولا روم سرکار وی ہک جملہ فرمائی ٻیٹھے ہن، آپ فرمیندے جیلے شیر دے ݙند ڈھے پوون، او آہدے میݙی شکار کولوں توبہ ہے۔ تے جیلے جوانی مک ونڄے، ولا آکھ ݙتا ہݨ ڄݨے اللہ اللہ کرے نے۔ جیلے نوکری اتے آئی، اوں ویلے میز دے تلوں مݙی ویندی پئی آئی۔ جیلے ریٹائر تھی ڳئی، ولا ہزار داݨے دی تسبیح چا تے خدا خدا ٻیٹھا کرے نے۔ پی پی جیویں مرضی آوی پینے پی۔ کیڑے تیݙے واسطے تیار ہن۔ او جیڑھا تیکوں پیسن ول خدا پچھݨی ݙیوی۔ کون جملے ݙیوے، کون حق دے وعظ سݨاوے۔ ہر کہیں او کجھ ݙر ہے۔ میں اگر سچی تقریر کریساں، میکوں ویلاں کینا آسن۔ رکھو قوم دی نبض اتے ہتھ، اپݨے کن دے ہتھ رکھو، آپ ہی رووو، بندیاں کوں رواوو۔ مݙی تاں ملدی ہے۔ قیامت آلے ݙینہہ آقا دی ذات پاک فرمیندن، جیڑھا عالم حق دا جملہ زبان اچوں کائنا کڈھیسی، اوندے منہ اچ بھا دی لغام پاتی ویسی۔ لغام کیندے منہ اچ ہوندی ہے؟ ݙسو اڄ۔ سارے ٻولو، ٻولیندے اساں کھڑے ہیں، تساں ٻولو، ٻول سڳدے وے۔ سدھی طرح ݙسو۔ گݙاں دے منہ دے۔ ٻیا خچر دے منہ اچ، ٻیا گھوڑے دے۔ جیڑھے حق دا وعظ مولوی کائنا سݨیسی، قیامت آلی ݙینہوار ایہے عالم، ایہے مولوی گݙاں گھوڑے دے کھوتے ہوسن۔ تساں کیا سمجھدے وے؟ او شعبہ نکا جیہاں ہے؟ اڄ سݨا سڳدے وے؟ جیندا مقتدی سود اچ ملوث ہے، او بیچارہ واضح طور تے جمعہ پڑھا سڳدے؟ جیڑھا شودا پڑھیندا پئے، تبادلہ تھیندا۔ جیڑھا شودا حق دا جملہ سݨیندا پئے، ہوندا مݨ داݨیاں دا مکدا پئے۔ جیڑھا 100 روپیہ ݙیندے، ہوندا 100 روپیہ ہی مکدا پئے۔ کون؟ اے منبر کوئی چھوٹا جیہاں ہے، منصب چھوٹا جیہاں ہے؟ اساں ایہو کجھ آکھ ݙتا، اساں وائرل تھئے ودے ہیں۔ تساں ایہو کجھ آکھا، ایہو مشہور بندہ آئے ودے، چلو ہک سیلفی گھن آسوں۔ شہرت ایویں ملدی ہے۔ کنڈ توں کپڑے چا تے ݙیکھو، اڄاں کھجی دے سوٹیاں دے داغ کھڑے ہوسن، گل جنگݨ دی سوٹی دے داغ کھڑے ہوسن۔ اڄاں پٹاں اتوں کپڑے چاؤ، کوئی نہ کوئی زخم ایݙے ہی کھڑے ہوسن۔ جیندیاں مائی لتاں نی ٻدھیاں، جیکوں وال سدھے کرݨ دا ݙا نی آندا، لعنت کوں لم ودا پنجھیندے، او ہی آہدے میں وائرل تھی ونڄاں۔ اگر وائرل تھیوݨ دا تہاکوں زیادہ شوق ہے، وائرل ایویں تھی جیویں مہر علی تھئے۔ اڳلا ہک جملہ ݙیندا پیاں تے تہاݙی طبیعت چیک کریندا پیاں۔ ول وائرل ایویں تھی جیویں پیر خورشید تھئے۔ ول ہݨ نیڑے والا ہک جملہ ݙیندا پیاں تے تہاݙی طبیعت بہترین چیک کریندا پیاں۔ ول وائرل تھیوݨا چاہنے تاں ایویں تھی جیویں